جئي جهوليلال منهنجو نالو ويڀو منواڻي آهي اور مان توهان کي هڪ سنڌي آکاڻي ٿو ٻڌايان منهنجي آکاڻي جو نالو آهي لالچ جو نتيجو هڪ شهر ۾ لڪشمي ديوي جو مندر هو صبح شام زالون مرد ۽ ٻار مندر ۾ اچي ديوي جا درشن ڪندا هئا ڪير ماڻهو ديوي جي پوڄا به ڪندا هئا هڪ فقير به روز مندر اچي ويهندو هو. ماڻهو هن کي هڪ يا ٻه روپيا ڏيندا هئا. فقير جا ڪپڙا ڏاڍا ڦاٽل ۽ ميرا هوندا هئا. جيڪي ماڻهو مندر ۾ ايندا هئا، انهن کي صاف ۽ سٺا ڪپڙا پاتل هوندا هئا. زالن کي زيور پاتل هوندا هئا. هنن کي ڏسي فقير من ۾ پرارٿنا ڪندو هو، هي ديوي! تو هنن کي ڪيترو نه ڌن ڏنو آهي، مون کي به ٿورو ڌن ڏي ته مان پنڻ کان ڇٽي پوان ۽ مان تنهنجي پوڄا ڪندس. هو روز هيء پرارٿنا ڪندو هو. هڪ ڏينهن ديوي هن جي ٻڌي ۽ هن کي درشن ڏنو ۽ چيو، مان توکي ڌن ڏيڻ لاء آئي آهيان. اڄ توکي جيترو ڌن کپي، اوترو توکي ملندو. ڇا ۾ وٺندين؟ فقير ڏاڍو خوش ٿيو. هن جي وٽ هڪ پراڻي جهولي هئي. هن اها جهولي ديوي جي اڳيان ڪئي ۽ ديوي چيو، هڪ ڳالهه ياد رکجي، اگر هن جهولي مان جيترو به ڌن هيٺ زمين تي ڪرندو، مٽي بڻجي ويندو. هن کي چئي، ديوي هن کي ڌن ڏنو. فقير جي جهولي اڌ کان مٿي ڀرجي وئي. ۽ ديوي چيو، ايترو ڌن ڪافي آهي؟ ته ديوي ته فقير چيو، نه ٻيا به سڪا ڏي. ته ديوي هن کي ٻيا به سڪا ڏنا. اوچتو ئي آواز آئي، پراڻي جهولي ڦاٽي پئي ۽ سارا سڪا زمين تي ڪري ڪري مٽي ڀرجي ويا ۽ ديوي غائب ٿي وئي. ديوي غائب ٿي وئي ۽ فقير پنهنجو منهن مٿي پٽڻ لڳو ته مان ڇو لالچ ڪئي، منهنجو ڌن هيٺ ڪري ڪري مٽي ڀرجي ويو. هن آکاڻي سان اسان کي هيء سکيا ملندي آهي ته اسان کي لالچ نه ڪرڻ گهرجي، ڇوڪي لالچ بري بلا آهي. جئي جهوليلال.